ویوم ینادیہم، اللہ فرمان کن، پدا اللہ رب العزت توار کن عام انسانانا، امتانا۔ یوم ینادیہم فیقول ماذا اجبتم المرسلین۔ او نوح قوم، او ہودی قوم، او شعیبی قوم، او کجام پیغمبر و رسول قوم، باریں گپ جنے کہ شما گوں پیغمبران چی گو؟ پیغمبران شما چی جواب دا؟ آیان خبری گون ات و اہتتن شمے کرا۔ آیان یک کلہ و پیغامی گون ات و اہتتن شمے کرا۔ ماذا اجبتم المرسلین؟ شما رسول و پیغمبرانا چی جواب دا؟ فعمیت علیہم الانباء یومئذ۔ فرمان کن کہ گڑا تمام حال و گپ و خبر و انجام تمام تہار و کور کر، تمام انچیں نتیجے گرن کہ ہچ نزانن چے بگوشی۔ انچو گندے مردم چیزی جوابا دات نہ کن، بزاں تہار بوئی دے۔ فعمیت علیہم۔ کل حال، کل خبر، گوستگیں، ہنونییں، آئندہ، تمام آیانی دیما چیر و گار بوت۔ و پدا فهم لا یتساءلون، چہ آیاں جست دیگہ نبی، دیگہ سوالے جواب، چیا کہ آ کلیں سوال و جوابانی مرحلہ گوستگن تو ہر کسا وتی کرتگینانی کتاب دستائن و گردی، دیگہ چے جستی کنے؟ اے و حال بیت اودے۔ کئی حال بی؟ ہما کسانی کہ اے دنیا ءِ چاریں روچ ءِ زندگی ءِ تہا اللہ و آئی حکم و آئی راہ و آئی نظامش نزانتا۔ بلے پدا ہم انسان دو قسمے گا۔ فاما من تاب، اے دنیا ءِ تہا ہر کسا کہ توبہ کرت، چہ چیا؟ چہ شرک و کفر توبہ کو۔ و آمن، اللہ ءِ دیم داتگیں نظام و قانون و حکمانی سرا ایمانی آورت و یقینی کرت۔ و عمل صالحا، و ہما حکمی و عملی کہ ایمان ہمراہی اللہ آئین سرا مقرر فرمائینتتاں، عملانی انجام دا۔ چی کہ عملاں؟ آ پنچیں چیز کہ ما شما نام گرے، آ بنیاد انت۔ بنی الاسلام علی خمس۔ اے بلاہیں اسلام بندر ہمیں، بنیاد ہمیں پنچیں چیزانی سر۔ باقی دیگہ ہزاراں چیز ہستن کہ باید اے عمارت تہا کارمرز آ ہم پٹگ و درگیجگ و عمل کنگ لوٹ۔ ایمانی آؤ، نیکیں کاری کو، فعسى ان یکون من المفلحین۔ انشاءاللہ کہ عنقریب فلاح و کامیابی راہ و منزل حاصل کنوک ہمیں بی۔ فلاح یعنی کامیابی، مراد حاصل کنگ، منزل سر بوگ۔ و کسی کہ اے راہ نہیں، گڑا آ جاہ سر نبی۔ وربک یخلق ما یشاء و یختار۔ باقی مخلوقات، اے ہرچی کہ تئی دستا یا تئی دستا نہ، تو گندے یا نہ گندے، اے در تئی رب آئینی پیدا کنوکیں۔ و چہ پیم کہ مرضی بی ہما پیم پیدا کن، و چہ پیم کہ گچین بکن چہ اے چیزاں پہ یک کارے ءَ، ہمے کار ہم وت کن۔ وما کان لهم الخیار، ہچ مخلوق ءَ را چہ وتی جند ءِ جان ءَ ہچ چیزے اختیارے و توانی طاقتے نی۔ سبحان اللہ و تعالی عما یشرکون۔ پاک و بے عیب اللہ و شانی بلند انت و دور ساحت انت چہ ہما نسبتاں کہ شما گوں اللہ کنتش۔ اے یک۔ وربک یعلم ما تکن صدورهم وما تعلنون۔ وربک یعلم ما تکن صدورهم وما یعلنون۔ ما تکن صدورهم۔ تئی رب شر، شر یا، سر پورا یا، مکمل۔ الف تا یا۔ ہرچی کہ آ ظاہر کننت، دلانی تہا یعنی چیر بی، یا ہرچی کہ سر ظاہری کننت۔ ہچ چیز اللہ چیر نیست۔ ہرچی اللہ دیما ظاہر انت۔ کہ شما ہم اللہ ءِ مخلوق و شمئے نیت و ارادہ و عزم و کردار ہم اللہ ءِ مخلوق۔ وهو اللہ لا الہ الا هو، ہمیش انت اللہ ءِ جند ءِ ذات کہ ہچ معبودے نیست بغیر آئی ذاتا۔ لہ الحمد فی الاولی والآخرہ۔ اے نقطہ ہاں، نقطہ ہاں۔ ہرچی نقطہ اللہ کلام۔ لہ الحمد فی الاولی۔ ہر پیمیں صفت و ثنا و تعریفی ایوکا زیب انت اللہ را کلیں جہان ابتدایا، دنیایا، چہ اول روچی کہ جہان و کائنات پیدا فرمائینتا، والآخرہ، تا آخرت۔ آخرت را پدا انتہائی و آسرے نیست۔ اے تمامیں جہتانی تعریف ایوکا اللہ ذاتے گا و ہم ایوکا تن تنہا۔ کسی گناہی ہاڑی شریکی شریداری نیست۔ نہ اے چیزانی وجود تہا و نہ اے تعریف و ثنایانی تہا۔ و دومی اے خبر بدن، ولہ الحکم، او بنی نوع انسان، اے کل جہان و کائنات تہا اللہ حکم کہ آخری فیصلہ ہے۔ حکم اللہ ہے، حکم اللہ ہے، آخری فیصلہ اللہ ہے۔ ہور گوارگی ہے نا، اللہ ہے فیصلہ۔ قیامت آئے گی یا نا، اللہ ہے فیصلہ۔ کافر شکست ورگی ہے، اللہ ہے فیصلہ۔ اہل ایمان ہر حالت فتح کرگی، اللہ ہے فیصلہ۔ اللہ لوٹی بیت، اللہ نہ لوٹی نہ بیت۔ و دومی وارننگ، دومی بیہار، او بنی نوع انسان، دومی بیہار، و الیہ ترجعون، تمام تمام اللہ گورا برترینگ بیت، برنہ تریت۔ ترجعون، برترینگ بیت۔ شمے دیما گردینت، گوشا آنگونا اینگو برتر۔ کجا ترا برتر، برو اینگو۔ و الیہ ترجعون۔ اے روچ و اے دمان و اے فرصت پیداگاں، او بنی نوع انسان، وتی خیرا بلوٹ، اللہ رضا و رحمت و نعمت و مغفرتانی تہا و دور بتار وترا چہ اللہ نافرمانی و اللہ کلام کہ نازل بوتا۔ او مسلمان، اللہ اے کلام تالان کنگ، دنیا قومان اللہ اے پیغام سر کنگ تئی ذمہ داری ہیں۔ تئی جان، تئی مال، تئی وقت، تئی فرصت، اشی تہا بلگی باید ہیں۔ بوان و بوانین۔ اللہ پیغام قاصد بو۔ گڑا تو وتی منزل سر بے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔